منہ دے مست پروفیسر ڈاکٹر لیاقت سنی نا کتاب چکار شینک مس۔ ہندا کتاب نا رد بند اٹ ناشناس پبلشر گروپ و ڈاکٹر ناشناس لہڑی نا پارہ غان ہڑدے ئی گروک اخبار نا دفتر اٹن ہندا کتاب نا اعزاز اٹ اسہ مچی اس اڈ ہلک۔ دا مچی ٹن کتاب نا خواجہ ڈاکٹر لیاقت سنی تون اوار افضل مراد، وحید زہیر، پروفیسر شبیر احمد شاہوانی، حفیظ مینگل، عبدالرازق، حسن ناصر، حمید عزیز آبادی، گودی فاطمہ مینگل ساڑی ئسر۔ دا مچی ٹن کتاب نا خواجہ پروفیسر ڈاکٹر لیاقت سنی گپ و تران کرسا پارے۔ اینو نا دا پروگرام ہم بھاز گڑا ہیل کرینے کہ اولیکو دادے کہ نا راج ہمو گڑا ءِ دوست تخک ہراٹی مہر ئنا ہیت مرے، ہراٹی اسٹی نا گپ مرے، تو دا اینو دا پروگرام، دا کچاری دا گڑا ءِ پاش کرے۔ کل ڈاکٹر ناشناس ءِ دا کنڈ آ شاباسی تننگو کہ او دا تاڑواڑی آ وخت اٹی، دا راج اٹی اسہ دا وڑنا پروگرام اس ہم اڈ تس۔ جند جلو کہ سنگت آک ہیت کریر کہ اسہ بھاز سرسہب ءُ سیاست یا سیاسی ءُ پارٹی اسے اونا تعلق ءِ تے، سیالی ءِ تے، صحافت ءِ ہم ارے۔ ڈاکٹر ناشناس ای مختلف وڑ تیٹ چاوہ تے۔ یونیورسٹی نا تہہ ٹی چنا تے کہ اینو پگہ داسہ دا ارا سال سے کہ ایف ایس سی آن پد یونیورسٹی تیٹی چناک بننگ ٹی ءُ، مالو تو بی اے آن پد بسرہ، داسہ چٹ جونیئر آ چناک بننگ ٹی ءُ۔ تو داتے اسہ پین وڑ اسے نا خواننگ اس مننگ ٹی ءِ، ہرا تعصب نا زی آ ٹی ءِ، ہراٹی منافقت اس بننگ ٹی ءِ۔ اور دا بیماری پاستے، دا آفت پاستے راجی ودی مروکو آفت اسے، ہرا شاید ادبی سائنٹسٹ آک، سماجی سائنٹسٹ آک یا سیاسی آ سنگت آک دا مغز خلور، داڑا مذاکرہ کرور کہ the society آن نن دا منافقت ءِ، the society آن تعصب ءِ امر ختم کینہ۔ بروکا نا روزگار کہ سوچورے، نا نالی و روڈ اسے کہ شاید سوچورے، تو ہندا گڑا غا سوچورے کہ سوسائٹی آن تینا ادبی حلقہ آتیان دا منافقت ءِ، دا تعصب ءِ نن امر ختم کینہ۔ تو داٹی شاید کہ جان بوجھ کے ہمو محرکات آتا اگر نن ہرنہ کاریم مننگ ٹی ءِ۔ اینو براہوئی ادب نا اگر نن مثال ایتنہ۔ دا مچی نا مہماندار ڈاکٹر ناشناس لہڑی گپ و تران کرسا پارے۔ اینو نا ہرا کہ دا مجلس ءِ، دانا ننا مقصد پین ہچ اف، صرف اسہ گڑاسے ضرور پائسٹ۔ دا کنا خواہش اس کہ تینا مخلوق کے، ہرا مخلوق اسہ بھاز بھلو خواری اس کننگ ءِ، علم اور ادبی حوالہ اٹ تینا مخلوق نا خدمت ءِ کننگ ءِ۔ بدقسمتی آن نن داڑے ہمیشہ اسہ ایلو نا نت تا کیرغ آن مش تے ضرور کشان، لیکن اسہ ایلو کہ تینا کوپہ ءِ تختنن کہ بر کنا کوپہ غا بے شک نی نت ءِ تخ، لیکن نی مون آ ہن دا راج اکن نی کاریم کننگ اسک، دا ننا قوم انا بدقسمتی مسنے۔ ڈاکٹر لیاقت سنی صاحب کنا استاد ہم ارے اور خوبی اوٹی دا کہ او استاد تو اوار اوار اسہ جوانو سنگت اس ہم ارے۔ اینو نا دا مجلس اٹ گڑاس سنگت آک شریک افس، ای فون ہم کریسٹ تا، کس اسے تو رابطہ مس، کس اسے تو مننگ کتو، چونکہ دا اولیکو پروگرام ءِ، کنا خواہش دادے کہ دا کم از کم تو اٹی اسہ پروگرام اس لازمی نن تینا دا راج انا ہمو سنگت آتا پن آ ضرور کینہ ہرا داڑے بریر۔ نم سنگت آک ببو، اوتا دن بدی اسے، دا پین ہچ اس اف۔ دا اینو نا پروگرام کہ ننا ہرا مخلوق کاریم کننگ ءِ، اوتا خدمات آتے داڑے مخلوق نا مونا پیش کینہ۔ داکان پد افضل مراد، پروفیسر شبیر احمد شاہوانی، وحید زہیر، گودی فاطمہ مینگل تینا تران اٹی پاریر۔ ای ڈاکٹر صاحب تو بھاز جاگہ سفر ہم کرینٹ، سفر نا جوانو سنگت اسے۔ او بھلا ہیت اونا دادے کہ او مون ئنا بندغ نا عزت نا خیال ءِ کیک کہ مون ئنا دوست کہ کنتو ہم سفر ءِ یا کنتو اوار تولوک ءِ، اودے گڑاسے ٹی تکلیف مف۔ دا اسہ بھلو صنف اسے قدرت نا کنڈآن۔ اور ڈاکٹر صاحب نا ای دا ایلو گڑاتے پاسو ہیت کپرہ۔ ای دا پاوہ کہ ہر دور اٹی ہراسٹ تا مخالفت مسنے، ہمو بندغ آک بھاز مون آ ہنانو۔ نن بھاز وخت مست اسہ شئیر اس بنگنہ، ہرانہ تو حیران ئسنہ کہ دا دیر اسے ہمو ظالم کہ دا تہو تے چلیفکہ۔ ولے ہمو شئیر آنبار کہ تندی باد مخالف سے نہ گھبرائے عقاب، یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے۔ داٹی پین زیادہ اگر ای ڈاکٹر صاحب نا بارٹ پاو تو کنا خیال پین نم تینٹ سمجھورے کہ اونا جہد، اونا کوشست آک، اونا متحرک مننگ، ہرا ٹائما کہ پوسکن ڈپارٹمنٹ ٹی بس اسہ دنکہ کس نا خن تیٹی گڑاس تغ مریرہ تو اسہ تغ اس ہرفیسس، خن تیٹ تینا بسوسس، تینا زبان کے، تینا قوم کے، تینا مخلوق کے۔ ہمو تغ ءِ ہرا وڑ it doctor صاحب جدوجہد کرے، سہب و شام ننا مونا مس، خنان تہ ہرا وڑ اٹ اونا جدوجہد اسکہ۔ تو ہمو جدوجہد آن پد اینو ڈاکٹر صاحب نا شخصیت ہرا وڑ کہ براہوئی ادب اٹی چائنگک، ہرا خوبصورت الفاظ آتیٹ ڈاکٹر صاحب یات کننگک، دا اونا ہمو جہد آکو، ہمو کوشست آکو کہ ہرا براہوئی ادب کے خواری کرے، سہب و شام تدینگا اور دا مقام اسکا سر مسنے۔ تو پارے ہندا ڈاکٹر لیاقت سنی ءِ کہ پگہ کہ ارے چیئرمین ءِ۔ تو دا سفر ءِ نم ہربو کہ دا سفر کہ ارے اسہ غریب ءُ چنا سے نا کہ ارے اسہ جوزہ سے اٹ، اسہ مشن سے اٹ، اسہ منزل سے اٹ، اسہ جاگہ سے اسکا سر مریک۔ نن بندغ آتا گلہ ءِ کپن، بندغ آک تو ننا نبی پاک نا کہ ارے، اونا ہم کہ ارے رند اٹ مسنو، اودے ہم کہ ارے شیف خلکنو، اودے ہم کاریم کہ الیتنو۔ تو دا ہر راج اٹی مریک، او دا افک بیرہ ننا راج اٹی ءِ دا گڑاک مننگ اٹو، دا ہر جاگہ مریک۔ ننا کاریم دادے، ننا کہ ارے پازیٹیو انگا کاریم دادے کہ نن تولن، جوان سوچن، آئیڈیا سوچن، اسہ جوانو منزل اسے کہ کاریم کینہ۔ دا پروگرام ءِ تخا، انتئے کہ اکثر ہندا مریک کہ نن تینا کہوک آتے تو یات کینہ، زند اٹی نن کس ءِ یات کپنہ، تو دا بھاز جوانو ہیت اسے کہ نم اودے، اونا اعزاز it the programme ءِ تخارے۔ اور لیاقت سنی صاحب واقعی ہندن کہ کنا اسہ ایلم اس داسہ پارے کہ بھاز مختصر ءُ وخت اسے ٹی کہ ارے، او ہنداخس جدوجہد کرے کہ او تینا اسہ پن اس جوڑ کرے، اسہ تینا پہچان اس جوڑ کرے۔ اور ای سلام پیش کیوہ تے کہ او تینا براہوئی زبان نا خذمت ءِ کننگ ءِ، بے شمار آ کتاب آتے لکھانے، ننا چنا تے بھاز زیادہ سپورٹ کیک کرے کہ کبھی کاریم اس مرے تو نن پانہ لیاقت صاحب دا چنا نا دا مسئلہ ءِ تو بھئی میڈم نم چھٹانورے، خالی نم راہی کبو تے نن دافتا مسئلہ غاتے حل کینہ۔ کنا خیال دا بھاز بھلو ہیت اسے کہ نہ تینا قوم انا زبان نا خذمت ءِ کننگ ءِ، تینا چنا تا خذمت ءِ کننگ ءِ، اوفتے بھاز مون مستی دننگ اٹی ءِ۔ ای تو پاوہ دنو ڈاکٹر لیاقت سنی آنبارو چار پنچ ننے استاد پین ہم ضرورت ءِ۔ حمید عزیز آبادی، حسن ناصر، حفیظ مینگل، عبدالرازق ابابکی، بسمل بلوچ ہم دا زیبا غا کچاری ٹی گپ و تران کریر۔ دا کچاری نا شونکار عبدالوکیل مینگل اسکہ و بی این پی عوامی نا سینٹرل کمیٹی نا ممبر سنگت الہی بخش بلوچ ہم ساڑی ئس۔ کیمرہ ٹیم اتون اوار خلیل ساجن، تول ٹی وی، کوئٹہ، بلوچستان۔